desierto de Tinduf, Argel, yendo para Dajlo, campamento refugiado del Sahara. Y sinceramente, todo lo que vamos a ver los 7 días es la pura realidad. Aprenderá una experiencia buena y positiva para el futuro. Como yo estoy aprendiendo de la nueva experiencia que voy a vivir durante 6 años en un mundo lleno de paredes de hormigón. Aún está como el más fuerte. Nunca he hecho ningún proyecto especial para Sahara, sino para el edificio Amarueta. Y sinceramente, el Polisario y Argelia ya están hasta los huevos de la ONU y de su hipocresía barata y política de Marruecos y de Estados Unidos, los demás países capitalistas. Y en octubre le van a echar patita a la calle, le van a quitar el trabajo. Los cascos azules, como decimos, pero en realidad son los cascos convenidos. Donde va el viento, va la vela. Donde va el dinero, van ellos. Y te voy a presentar el canal de televisión también saharaui, en Rabón. Y más enfrente tenemos el Ministerio de la Presidencia del Sahara. Y aquí, el primer ministerio. El Ministerio del Interior. Y este es el mercadillo de Rabón. Y allá el Ministerio de Defensa, Ministerio de Seguridad, Ministerio en puesta la Cruz Roja. Más adelante está el Ministerio de Cultura, Ministerio de Justicia, Ministerio de Educación, Ministerio de Trabajo. Y más ahí está el Ministerio de Salud, Ministerio de Comunicación, Ministerio de Juventud y Deporte. Hay unos cuantos ministerios, pero un poquito más escondidos allá. Estos son mercadillos, negocios de gente del pueblo saharaui, pequeños negocios para sacarse la vida. Y más enfrente el Dajla, y atrás del Dajla, 300 y pico de kilómetros, está la fronteriza de Mali, Mauritania y Argel. Y lo único que vais a ver de aquí para adelante es el desierto. Y si no, pocas cosas, o tantos caminos, que a veces no lleva a ningún sitio y a veces lleva a algunos sitios. Pero ahora abre los ojos. ¿Esto es el mundo real o es una imaginación de nuestro cerebro? Te das cuenta que es el mundo real, es el mundo que vivimos, el mundo de la rutina, día y noche. De vez en cuando cambia la rutina, te vas a otro mundo, que es el mundo de la tercer mundo, que es la pobreza, la miseria, las guerras, el hambre, las enfermedades, la muerte continua. Y comprendes por qué hay que luchar por nuestro sueño. Porque un luchador o un pensador lucha por su futuro, y el futuro dicen que es lejano, ¿no? Cada día de mañana es un futuro para nosotros, y si no damos un paso o damos un escalón para arriba, nadie lo va a ayudar. Tengo que comprender lo que significa el sueño continuo. Yo soy solamente un pensador, como cualquiera. Y esta es toda mi pequeña charla con mi compañero y con los compañeros del autobús que me están escuchando.
y paz y amor para la humanidad, si existe. احنا كنا جينا هون من طلقات 76 حاجمة الترك على ظهورتنا، وكنا دايرة جويرة وخوارة عبونها حازمته هون أتي الدور ما وبيطيك الدور تسقيبها يشيشيرها وحازمة يشيشير على ظهرها، ومن يشيرها هون جبرنا خيام هون أتي كنا بنات مليح حتى ظليل من بركة تحت مترك ظليل كيفا وموها في بيطيك. لا الدور تغزينا منين غزاء الدور تقلع منا وطننا حب الكل شباب من لقاس ويعد يسقي المخدرات ويسقي الكيف وعمل الأعمال الخبيثة الشين اللي ما يقد حد يمشي عليه لا يدور يفسد ولا ياتنا يهتاق حرهم قدام أباتهم وقدام أجوازهم وقدام أهلهم ولا عاد حمير يطع على كرش ويبطوها وطرشها ودخلوا أصبعهم يقلوا عينهم طرحهم عينها يقلعها وطرحها في التراب صحراوي. عين قبل اصبعهم دخلهم في عينها وطرحوها كي البغله لا طاحت تنطرح. ناس مساكر الظلم الروحيه. والمغرب ما هوش وبلا روح بلا روح غير عنده الاعمال للسحار يقلب بها رؤوس العلم اللي فيه كامل. عنده يكري الناس يرشيه وتسمع له كامل تجي ميته. احنا هذا قضية الصحراء ما تدرق مات تخلي من هي قضية الصحراء ما تدرق على حد ما تقدر عاد قطيه العلم علم به وشافه شافه بعيد وشافه قريب وشافه في التلفزيون وشافه في السيارات وشافه الصحافة ولا تقدر قضية تدرق ما تقدر شيء درقها. إلا حقنا غلاد بتفرق إلا قواطين أقطوا الهيه واحد الهيه واحد الهيه وهذا قيطوا فهموا فهموا هذا البيت والبيت بريايحوا خمسة ستة وقيطون وقيطون باب وأربعة قيطون حق فهم وأربعة قيطون رعي وركان وأربعة وركان وأربعة هذا الباب اللي تفرق معاه الناس ذاك وله وهذا الباب اللي لاقى أرواح وهذا اللي لاقى أرواح ولكن لاقى ارواح الامه وهذا هناك براعي في مسندين الولدان ومسندين هم ناثرين الاحباب والاوتاد ناثرينهم. لا ما فيش عندهم صارتكم قيم انتم الله يستر شكرا لي ولي بيتك العدا في حد رجالية والله هني هي شكرهم كل مشاو مليهم Presento un cuadro, se titula La Entidad. Refleja la cultura saharaui, la sahara, cómo luchan con sus culturas, sus manera de vivir. Es una mujer saharaui, abre el muro con sus manos, con, sus, con su cultura, por ejemplo. A mí me gusta este de forma, este tipo de arte, porque es una manera
de luchar y de presentar nuestra entidad, nuestra cultura al otro lado del mundo. Y que queremos decir que existimos, que tenemos nuestra tradición, nuestra vida, nuestro deseo de vivir como el resto del mundo. عن حد ضحك حد اليوم في جزيرتنا هذه بنو عاقل ونشك انه ما يبكي بكيتنا. شرتات شرتات قال عنه هاتر وجي المرأة وجبرها من الشي قال انت يعطيني الشي من هذا الحسن. قالت انا يا خي انا مطهرة ايشاش اثنين ثلاثة ولهن دفي لهم شو نعطيه له هذا اثنين. قال لا لا انا ما انا قال قف في الدحتها وانا اللي بتعطيني بعد شمنش. قام وقال لها قال لها طهرت اثنين. قالت طهرت واحد ومات قاع ما وصل والثاني مولي اللي يموت. او قال عندي عكلا طهريني انا كان تعطيني شمنش قمت عليه وطهرته قمت اعطاته كارم شو شر من شو اقل انا حسيت وش طهر ما لا قاتلو انا بعد طهرت اثنين ولا وصلوا وقال هلا عندي انا الثالث نهي نموت. هو هاتر هو شرتات هاتر وخلاقه زينه ما رضيت عليه. قاموا وجاوا وليداته وجاوا يرقطوا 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 حداهم متمره من الحسين ميت حات هي وحده هي قال ميتين كامل. وجاوا قالوا لي يا شرتات حلي شيء واعطينا شيء اعطينا شيء. قال لهم شنو ذيك ذوك الحفر راه وراه من عجفه ميت. دفعوهم منين دفعوا قال ايه ربي ياك ما تعود قحب دفع فضره ما رشي. قاموا وشال مد وقالوا له انت شرت اثنين يعطوك فما تقعد حتى ثلاثه. وقاموا وبعد شوي داروا له فقد قاموا قالوا له قال لهم اه ما يمشي شيء. قال لهم انا اعطوني قد حات كامله تعطوهم لا حدهم يعني الدح. قالوا انتوا اعطيكم ثنتين حتى تسموا ثلاثه وانا وقد حد سنتين ذيك ثلاثة وثلاثة. هو وكشو شرته ها لا قصص بعد ها عقد فوز عقد ما انا نسيت طويلة طويلة من ها او قولي هلي قولي كان نفس معه كان ينعرف عقل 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 عقل
رانا جايين الوقت الحمر، رانا مزن قاموا سووا ماشيين في اليوم جبروا لما جبروا حاسين راهو حاسين العواية كبيرة قلت لهم المصاري لو بعطي كل شهر قيم ثم ماشيين جبروا صندوق طلبوا يرد صندوق وكانوا ينفوا ثم ماشيين لينا لحقوا بليدة وفيها وضعها كبيرة فيها مزنة الحشرة يعرفوا كلش قالت لأخي يا رابتي لا تنافس هذه الكلمة نقول لك ما نقول لك شيش ولا نقول سيسر ذهب يا لا سيسر ذهب حرف صيت والعرب مزداد لا تكاسي من طرف وقامت بعد قامت تم بعدنا كان جاء بعد من هذا اسمه الجمل وركت في العاقل وصلت بها مرات الشعر جاء اسمه العاقل قال يا جمل اسمه لك يا اسمه لك أحمر يا أحمر يا حسام نقول لك شو نقول لك؟ غير قاعدة هم باقين هم ولا هم باقين؟ نقول. لا رتلت. عينهم في قاع على معين. بس عارفين. غير قاع هم ذي دور ولا. أتفقتي بس قولي. ما هو كانوا قاع هو ولا ما؟ سوولي. سوولي كانوا ذي دور ولا ما يدور وكانوا هو ولا ما هو؟ وعلينا قاع حسانو وعلينا بعد مجده وعلينا زاد حسانو. كعب الصحراء ما خوفه كعب الصحراء ما خوفه لا عداي وقام بشانه لا عداي وقام بشانه وعلينا زاد المجد من تغويته تمتانه وعلينا زاد المجد من تغويته تمتانه Siempre hemos dicho que siempre íbamos a ser pocos. Como el mundo es pequeño, poco no existe. Sino lo máximo para algunos y lo máximo para los demás. Y mi sueño es ver la realidad día y noche y dormir en paz conmigo mismo, creyendo que por lo que he luchado yo, mis compañeros, hace 10 años se ha logrado. Y así tendremos un, como dicen, un cuento feliz, pero a nuestra manera. يا خوتي الصحراء يا ليلى وابدا ما تنباع حد يحل يا خوتي الصحراء يا ليلى وابدا ما تنباع أول يا خوتي الصحراء يا ليلى وابدا ما تنباع يا خوتي الصحراء يا ليلى وابدا ما تنباع وردي بكرها يا ليلى زادتني ترياع ما تنباع وزوينا اشترها يا ليلى درويش الطماع ما تنباع قل فصفاطو تبقوه يا ليلى شايطكم بذراع ما ينباع والله ما تشروه يا ليلى دو عدل ينباع ما ينباع وقول يا نفيس حليب
ولي حريلي ها هي عند راهي تكون حريلي اكلي وش نقول ويا المناضل من حق عليك خبيط الغزو وترجعوا ما انك عارف يوم انت تاتيك الموت ويوم الوداع مفروض على الشعب يجيبوا ايه اسويك حاله فيه الراس وسه فيه ايه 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 Da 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 da